خیرن یفقهه فی الدین، اللہ چې چا د خیر اراده کوي هغه په دین کې فقاهت ورکړي، د دین اجتهاد، د دین پویا، د حدیث په مقصد او په باطن باندې پویدل، د قران په مطلب باندې پویدل، دې ته فقاهت وایي. نه سره د فقه انکار کوي چې فقه نه منم دا کافری. فقه خو د حدیث پویا ده، د قران پویا ده. اب مجموعہ فقہ نہ مانے عام فقہ بولائے کہ قرآن حدیث نشتا تھا. ہاں منگوائی سے کتابوں نے شری کنا تو فتاو وغیرہ تو شروع ہو پدی کہ فقہ شتا خدا ٹولا فقہ نہ مارتیب شان ورشا رحم اللہ علیہ کلی فیض الباری کے بے فقہ مسلم پک اشتر ناغا پک چانوا دانا مانا خدا سٹل چیز نے انکار ہو مکا دار منافقان و خصلت و پینزم لائے کادون یفقہون حدیثا. حدیث سے لو لینا فقات فکار قرآن لو لینا پویا پکے پکار دام الفاظ بانے صفت سرسری نظر بانے کار نہیں کی. تفقہ فی الدین ما صابک من حسنت فمن اللہ سجرسی تاتر خوشحال ہے نا داد خدای طرف نہ فضل نے دل تبدا مانا کہ فمن فضل اللہ سچی رسی تا تو تکلیف من نفسک دال گناہ دا نفس دا وجنہ دے داستان گناہ تا دا نفس بس جرمی گرد عام خطاب دے بیا پریبانے اعتراض و مخی ہوئے منافقان میں چداشے دخدیر طرف نہ دے اس سیئے چرستار طرف نہ دا ایبانے رد ہو کر اوس وہی چنا حسن شی د خدای له طرف یو سه استاد طرف نه دا تعارض نه جواب ادارے تعارض نه دت من اللہ معنی من فضل اللہ اور من نفس کا معنی بذنب نفس کا دا استاد نفس گناہی نو پتا و تکلیف راغلی نبی ته خطاب نے وقف دے دیتا کہ خبر ختم کا بدل جائے باغی کو نبی ته نسبت کو تو پیروالی دا وجه ځان خپل ګناه ته نسبت نه کاو. وارسلناک للناس رسولا تسلی رسول تا ہر کله چلا خلق تا تر پیروالی نسبت گئی نو تسلی ذاتا منہ تلے گلے خلق د پار رسول وکفا بالله شهیدا بیا کے کفارہ کافی دے اللہ تعالی حاضر و ناظر و گواہ تا پر رسالت بانے خدای کافی شہید دے نمبر تاجد نشترے بجر تاجد دے شہیدن کے جن خدای سراب بل شریک جوڑئی خدا سڑے خدای کافی نگنی کفا باللہ شہیدن میں تے رسول دام اگر تصلی کے داخل منہ رسول کرے از رسول شاندار ہے چا تابیداری دا رسول کولن دا خدای اوگڑان دا رسول تواد دا خدای تواد برکہ سنی دیلی چی من تو اللہ فقط تو رسول ولی دا خدای تواد بغیر دا رسول نہ نشی کولے گا ہوئی گی بنا از رسول تواد تیرو کن دا خدای تواد تے ذکر رسول شرح کرے دا تعبیر کرے دا خدای نا اکا چامو قوارا ہو دے تابدارینا ومن تولا فما ارسلنا کا علیہم حفیظا نے لے گرے منگا تپائی باندے نگہبان ومن تولا فل و بالو علیہ صدام کسوک مخڑی نو بال بپاغی تپوس باغ نے کی استان نے کی ولی تو سوکیدار نے تپوس سوکیدار نے کی حفیظ نے تو حفیظ نے تو منافقان نور اخلاق کو گورا وَيَقُولُونَ طَاعًا ہر کلی سے رسول دا طاعت خبریں اورے دے نرا لتا تا مقام کوئی شاہ ویلی دی چھ مونگ تا نمانو مونگ خطا منو سچوینو منو بسر چشم قبول مبتدیت یادو سراز ابکڑا یقولون امرنا طاعتن زمون کار بس تابداری دستام مبل سے تو منہ غین طاعت تو آپ کیوں خان
فیضا برزو میں نے دیکھا قرآن تو دمکے نے کہا نیک سے فیضا برزو میں نے دیکھا بیت طائفۃ منہم غیر الذی تقول کله چې دی وزي ستاره مجلس نه مشورې کوي جرګه کوي او ډله د دینه غیر داغه نه چې ویلي کارے سے ویلو لړشي نو جرګه بیا بل څه کوي جرګه رسې شر پار کی د بدعت د پارا د خلاف رسول د پارا غیر الذي تقول کی دو احتمال دي تقول یا مؤنث مفرد ضمیر طائفتن تراجے نے دے طائفے جس ویلو طاعتن دغه نه خلاف جرګه شروع کړ یا تقول مخاطب تاجو تسویلی اے نبی داغه خلاف جرګه کوي نیم اس بخلی وي مونږه مومنانو کله چې په غم راشي غم راغنه جرګه شروع کی جس څنګه با اسخاط بسنګ کو مقامه بسنګ کو دیر پر جرګه شروع کی اللہ لکی راستے جرگے شری گئی تبیید آ خبریں کہ بیت کے دن کی کوٹا کے دن آ گئی طرف پٹ خبریں ہوئی مشورے کا پار زنوم تددی پرواہ مس آتا ہے راست ہوئی تغافل مختیاڑا پرواہ مس آتا بلکہ توکل کا زان پر صرف پوخدائم وکفا باللہ وکیلا دے کفارہ ہوگا اللہ تعالیٰ کافی دے کار ساز مددگار بل مددگار تاجت نشترے بس خیبری ددینہ بچ گئیم دی ستائیس نے شکولے دا دی شپگم خصلتو چی بیت طائفت منہم منافق سڑے دغی چی جرگی کئی دا بدت جرگی کئی دا گناہ مبارک افلا یتدبرون القرآن بیان اور خصلتوں نے ہوگورا آیا فستا خلق سوچ نہ کئی بڑے قرآن کے افلا یتدبرون القرآن قرآن کے دائیں نہیں ویلی جا افلا یتلون القرآن دید قرآن تلاوت نہ کئی ختموں نے کئی کئی ختموں نہ ہو کئی تلاوت نہ ہو کئی لیکن زان پہ نہ پوئے گئی اللہ زجر اور کئی بات میں تدبر جو قرآن مقصد تدبر دے قرآن کے سوچ کولو تفکر کول دادی نے کہی وَلَوْ كَانَ مِنْ عِنْدِ غَيْرِ اللَّهِ لَوَجَدُوا فِي اخْتِلَافًا كَثِيرًا اصول کے مویلو دا دلیل دے صداقت قرآن کویرا قرآن دنیز دا غیر اللہ نام خام قادیبا مندلے پدے کے اختلافات دیر لیکن طالبات اللہ نشتہ پکے اختلاف دیر پکے خود سرا رشتہ دینا نو معلوم ہے جدا تو خدای کتاب دے دا سنگ اختلاف بولے دے کہ اختلافات نشتہ سر اختلاف دری قسم ہی خان یو تے اختلاف تناقض ہوئی چی یو دے او خبرو کی چی دا سے کوانا بدوی نا دا سے مکوا یو دے ہوئی چی توحید حق دے نا بدوی چی شرک حق دے دیتے اختلاف تناقض ہوئی دویم دے اختلاف تفاوت اختلاف تفاوت دا مانا چی بعض بلیغی فصیحی بعض مرزولی ساقتی تو درجیر بلاغت نہ بالکل غرض دلی درین دے اختلاف تلاؤم اختلاف دا تناسب مطلب کریں اختلافی لیکن حسن کے دیوبل سر مناسبتی لیکن اختلاف دا قراتونوں کے اختلاف دا اشتر قرآن کے اختلاف تلاؤم دے گا پر ای اختلاف دے صحابہ پا کی اوزن یو بلتا غار طلاع سے چولو ساتر چولے نبی تر آخلو رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرید کلن حسن تم خواہ دیم خواہی ولی جگڑی کوئی دید اگر اختلاف نا مخکنی دو اختلاف مراد دی کدا کتاب دنیز غیر اللہ دیبا مندلے پدے کے تناقض دیر اور تفاوت دیر لیکن تناقض پکی بالکل نشتا متضاد خبری پکی نشتا رہے
متضاد نشتا بکی لکلے ہو دے سوئی بدلے بل سوئی متضاد خبریں ہمیشہ دلے ونو پا کلام کی دارنگے اختلاف کثیر سرے تفاوت کثیر کہ بعض دیر بلیغی اور بعض مرزول و ساقطی دا سی پکی نشتا خدای پا کتاب ہے معلوم شداد اللہ کتاب ہے بیا پدے بانے اعتراض چی کثیرہ نے گئے دیر اخم عالمی چی لگ لگ پکشتا رہے کن جواب دارے چرا کثیرن غیر واقعی دے یو کتابی اور دا غیر اللہ کتابی اور دا قرآن مرغٹ کتابی نو پائے کی چیز اختلافی نو دیر بئی بیا قیدہ دا دلیلو پدے بانے چرا بندہ کتاب چی گو رہے کر دا بنائے چرا ٹول حق دے ارے کہ ٹول خبری واقعی دی نہیں یہ بابا کی سر غیر واقعی خبری دا بندہ کتابی دیر رشتے نے کتاب بخاری لے کر لیکن والا ہے کہ ضعیف حدیث نشتا سر منتقد حدیث پائے کس طرح مسلم کس طرح ہر یو کتاب گوری دا غصیخ قاضیہ و شر جامی دے گورا بل گورا غلطہ بنی پکی سر دا دیر گرانا مسئلہ دے ملکے چی چاپوئے کتاب کے مغلطی دا خواہ او خدا کو چانون نشاغس دے دا زمون دا مشایخوں دائی فیض دے خواہ چی دا او خیار والے پیدا کر چی مڑا کتابونوں کی غلطے ہی دا خدای پا کتاب کے نہیں دا فرق دے چی دا پا کے نہیں بیا فرق رانا عالم آگئی چپایا غلطوں پوشی داوم قباحت تے دا منافق سڑی چلائے تدبرون القرآن منافق سڑے سے قرآن میں لولی ختم یہ لیکن سوچی نہ بکے نہ کہیں صداقت تے نہ گوئی وَإِذَا جَاءَهُمْ أَمْرٌ مِّنَ الْأَمْنِ وَالْخَوْفِ أَذَاعُوا بِهِ اب تم خصلت اخیری دا ہے تے منافقانوں کے عجیب کار دیں کل چرا شدیتا تو خبر دا امن یاد یارے ندی ڈنڈو رکھی دائے مشہور یا غیلران ازاؤ دیا کوری کی بس بے تحقیقہ رسول عالمی سو خبر رانے دا امن یاد یارے نخوری کی اشاعتیوں کی بغیر دا تحقیق نام بے تحقیقہ خبر رسول دا منافق سڑی کار دیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کفا بالمرء کذبا ان يحدث بكل ما سمع دا پورا دروغ جن سڑے رہے چ بیانی سچ ووري ولا یہ پلان کی تعلیب وینو پلان کی وینو دا خود منافق ہوئی دے بے تحقیق خبر خورائیں ضاعوا به امر من الامن والخوف امن و خوف عام لفظ دی کنا امن کر لخر د مسلمانانو کو خوفی د دشمن نہ امن دا امن یو خبر یو خوف مانی دا یار یو خبرہ امن دا مرگرو امن دے خوف مانی پائی بانی سپت نامالا داننگے امن چرے دا ثواب کارتا ہوئی خوف چرے دا عذاب کارتا ہوئی سم مسئلہ چی بس دیواری دا نخوری بے تحقیقہ گوری نچ دا پا شریعت کم دا صداو کرنا دا منافق سڑی کار دے دا مومنان و کار دارے وَلَوْ رَدُّوهُ إِلَى الرَّسُولِ وَإِلَى أُولِي الْأَمْرِ مِنْهُمْ لَعَلِمَهُ الَّذِينَ يَسْتَنبِطُونَهُ مِنْهُمْ کدی پیش کرے دا خبر رسول تا وَإِلَى أُولِي الْأَمْرِ مِنْهُمْ وَقُوَيَ كَسَانٌ تَدَدِينَ دلتا حاکمان بالکل نہیں مراد رسول پا موجود گئے کہ حاکمان ہوں اخو باغس امیران د جہاد مقرر مراد پدے کہ ٹول ہوئی تفسیر قرطبی وغیرہ اہل العلم والفقہ دا سے کسان صحابہ کرام کے چاپ ہوئے عقل والو فقہ والو علم والو خبراء صحابہ مدارک ہوئی البصراء بالامور اور غیبہ رسول صلی اللہ علیہ وسلم کلا کلام ایران کو نم کنا ولل امرم تفسیر سراج المنیر میں ذو رائے من الصحابہ کا ابی بکر و عمر عثمان علی وغیرہ
دیتا الامر وی کدی دا خبر رسول تا پیش کرے ویم دا پویا علماء ددی تا پیش کرے ویم کہ دا سمون خبر شیو دا ایسا حقیقت تے لا علمہ الذین یستنبتونہ منہم لا علمہ الذین یستنبتونہ منہم یو معنی دے دا لا علمہ مانے لا علمت تدبیر ذالک الامر ہوا غمر تو ضمیر آجر مراد تے تدبیر دا امر دے خامخا پوشے بے پا تدبیر ددائے کاروانے آغا کسان یستنبتونہو چاہی پوئی گی پا حقیقت دا امر بانے منہم ددے کسانونا الذین یستنبتونہو مراد سوک دے اولی الامر دی کر اگیت مستنبتین میں یستنبتونہو من یستخرجون تدبیرہو بمعرفتہم خامخا پوشے بے پدے بانے دا مستنبتین دا دینا الذین یستنبتون کسان چھ تحقیق کولی شی دا امر استنباط کولی شی دا خبری ایب بے پوشے ہوئے اگر سوک دی منہم دا دین دی کر دا مانا واضح دا کدی دا خبر رسول الامر پویا خلقو دا پیش کرے میں نو دا پویا کسان با دے پا تدبیر بانے پوشے ہوئے کہ دا خورول پکار دی کرنے دی اور دا ٹھیک دا کا غلط تا حق دے کا باطل لے ای ورطوے لیو کنا دویم مانا دا العالم والذین یستنبتونہ منہم خامخا پوشے بے پا حقیقت دے خبر بانے آگا کسان چھ تحقیق کئی دے خبریں تحقیق حاصلی دے خبریں منہم دولی الامرنا منہم بیا صلت استنبتون الذین استنبتون مراد دی دغا ردو کی چیز ضمیر چاہتا راجو دے خلقوں کا پیش کرے ہوئے رسول تاولی الامر ہوتا دا کسان بپویشے ہوئے کم کسان آغا کسان چی تحقیق طلب کئی منہم دولی الامرنا دا طلبگار بپویشے ہوئے لیکن اولا معنی کی ترجیح ہو پائے کہ فوائد دی تفسیر قرطبی ہوئی یستنبتون منہم اللہ صفت دولی الامر پہ یستنبتون کرے رہے گا استنباط اصل کی دے حسین اوپر استلت ہوئی لگے غن تک اوبئی کنا یا نمی غن تخکاری نو سڑے اوکنی نو لوی کویتے نے جوڑ شیخ استنباط تک اجتہاد تا ہوئی مجتہد سے جل گئی پیو آیت کی یا پیو حدیث کی چرتا اشارہ ونتا عام خلق پہ نہ پوئی گی دے اگر اوکنی تحقیق اوکنی اور آئے باسی مسئلے دے جوڑی گئی تفسیر قرطبی دا دلیل لے علی الاجتہاد اذا دم النص چھ نص نہیں نو اجتہاد کوئے استنباط کوئے اللہ مستنبتین صفت کرے جساد کے مئی دا دلیل لے پریبانی چھ بعض پا احکاموں کے غیر منصوصہ شترے پائے کہ استنباط تو ضرورت تے صاح کام کو منسوس ہی کرنا منسوس کے ذن نص پر سزا تحقیقی قوان چکم نص راجح ہے منسوس کی منگا مقلد نہیں ہو علماء پر منسوس کے نہیں مقلد قیاسیات کے مستنبطات کے صاح کام شترے مستنبطات خامخواہ شترے دی کے استنباط تو ضرورت ہے ہر سڑے استنباط کو لے نشی چنشی کو لے جساس ہوئی دین معلوم سے چال العامی تقلید العلماء فی احکام الحوادث اگا علماء مستنبتین چری ای با استنباط کی و عوام خلق بدائی تقلید کئی کر اگا ایک اور دلیل ہوئی نامی سڑے پاک دلیلوں نہ پوئی یا کوئی اشارات تھی اشارت النفس شرط دلالت النفس ہے بڑے سب ہوئی لا علمہ الذین یستنبتون منہم پوشے وے پا تدبیر ذریع خبر بانے کسان یستنبتونہ منہم چاہی تحقیق کو لشی ذریع خبر منہم ددین دیم دغا تفسیر فتح البیانم لکھی کو رواز جساسنا نواب صدیق حسن خانم لکھی جدی آیت نے استنباط اشتیاب ثابت ہے
کنے فضل دا اللہ پتا سو داغا خصوصی رحمت فضل دے کسرے قرآن رحمت سے دے رسول قرآن نرات لے پیغمبر نرات لے خام خاتلی بوئے تاسو پا شیطان پسے مگر سلک کسان اللہ قلیلا گردے کی وہ اشکال لے کہ تو خدا فضل و رحمت نہیں نو خلق برد شیطان تاوی اللہ قلیلا مگر لگ بنی نو دا اللہ گاغری چھے تو خدا فضل و رحمت پہ مجد نشتا وہی دا خبر ہے کہ تو خدا فضل نہیں اور رحمت نہیں نو دا اللہ کسان بہم دا شیطان متبین نہیں دا نشی کے دے شیطان اتباع بسن خلاصی گی چھے فضل دا خدا نہیں دیبانے مفسرینوں بیا مختلف توجیہات کو چاہے چداغا ازاؤ نے استثناء ازاؤ بھی پراپی گنڈے کئی خوری اللہ کری مگر لگ کسان چاہے دے استنبتون نے استثناء لعلم والذین استنبتون من اللہ قلیلا مستنبتین با پہ پوشے مگر لگنا دم لری لری مزہ آیا بس جواب مونگا دے کتا کو چھ دے کتا فضل نہ اور در رحمت نہ عام فضل اور رحمت نہ مراد عام فضل اور رحمت نہ تو سڑے نشی مستغنی کے دے دلتا فضل نہ مراد سے دے قرآن را لے گل رحمت نہ مراد سے دے رسول را لے گل کدا قرآن نوے او کدا رسول نوے تاسو بٹول پا شیطان پسی تلی ہے مگر لگ کسان بیام نری تلیم لگ کسان سوکو قرآن لا نورا غلے رسول نو مبوسے زید بن عمرو بن نفیل اعلان کرو چھ ترکت اللہ تولد جميعا اویلو چھ لا کل مما ذبح علی اسم غیر اللہ غیر شکرانی غیر اللہ نہ قرآن لا نورا غلے دائے دغ تقلیل قلیل ہوئی ورقہ بن نوفل امداسیو قص بن سعید امداسیو اسدیر کسان موحدین دا جاہلیت دا فضل و رحمت خاصہ مراد دا تردید پوری دا منافقان و خصلتون بیان کرد نو سوئی فقاتل تشریف جہاد منافق سرے پتہ لگے قتال نہ کئی چنے کئی نو فقاتل تو گو کا فیض کا تفریر آؤ دلیل دا خصائص دلیل بریبانی دی جہاد نغاڑی فقاتل نتخ جہاد قوافی سبیل اللہ دا اللہ دین نبارم تکلیف نشی در کرے اللہ نفسک مگر صاف نفس نرے مکلف مگر نفس تام مانے تدخل زان زیموارے کسوک من یو کنمنی ارسلے دخل زان زیموارے وحرز المومنین تمردا چھ تیزی اور کوئی مومنان در پا قتال باننے اللہ تکلف دامت تب نہ چھ چاہتا خبرم مکوا نہ قتال لذا پخپل زموارے تا ہاں تقریرم کو دا قتال لپارا حرز المومنین ترغیب اور کوئی مومنان تا جہاد ترغیب سے تقریرن تحریرن بیانن ہر ایک طریقے سے مومنان جہاد تو تیار کہے گا تیار کا باقی نور کار خدا اللہ ہے اصل اللہ یقیناً اللہ بپن کی جنگ کافرانوں آتا خدا بجانب کی فمان سے یقین لے داولے اور رجاء من الکریم کریم نے چکل رجا کہ کنا نو فو یقین نو آستا اگر چی دا امید دا پار دے خدا خدا نے امید دے ندا یقین دا کرے بن بکی دا کافرانو جنگ اللہ نے دیر سخت جنگ والا اور دیر سخت سزا اور کہ ان کے دے دا خدا جنگ خودیر سخت ہے اگر تو سکتیں گی خدا سو قتال کوئن اور وہ خدا امداد کی من یشفع شفاعتا حسنتا رفت دید حر رزین سر مومنانو تا تقریر ور کہے تیزی اور کہے پر قتال باندھنے بیانو کہے دا قتال ذکر چھ من یشفع شفاعتا حسنتا چاہیے بیانوں کو بیان خیستان وی بدل رب رخد آئے دو وجن دو ثواب دیم پا ثواب کی شریک دیم او کچاک بیانوں کو بیان بد وی بدل رب کفل منا زمواری دائے دو وجن
دے اللہ پارسی زبانے خو قدرت لرن کے یہ واسطے ہی سفارش مانے بیان کر چاچی او بیانوں کو خیستہ بیانوں کو خیستہ بیان سے توحید تے خلق رو بلل جہاد تے خلق رو بلل قتال طرف تے رو بلل نو خدای دل پکی په ثواب کی برخ اور کئی کہ من سن سنتن حسنتن آغا حدیث تے کہ دم پکی ثواب کی قوم شفاعتن سیئتن چاچر شرک تقریر کو دا بدعت بیانوں کو خلق نے جہاد نہ بن کڑل کہ من دا جہاد نہ پکابل کے مکو ہے نو دا سڑے بدری ذمہواری کفلن پیٹے پر سر دے وَإِذَا حَيَّيْتُمْ بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا حَيَّيْتُمْ بِتَحِيَّةٍ تحیات اللغت کے دعا الحیات تو ہوئی یہ سڑی تو دعا کے حیاک اللہ خدای جوندے ساتا دیتا بے تحیہ ویخا پس دائنہ ددے اطلاق پورف دا شرک کے پس سلام مانی کی تحیتاً طیبہ تحیت تو ہی سلام السلام علیکم دائیں گے تحیہ لغت کے ملک تم ہوئی قرطبی لکلی عرب و بیول ترے حیاک اللہ خدای بادشاہ کا حیاک اللہ جو سلام بجائے السلام علیکم بجائے بے حیاک اللہ ہے خدای بادشاہ کا تفسیر قرطبی دا تحیات خدای نہ ماخوذ ہے التحیات للہ بادشاہ کو ٹولے دے اللہ جی تار سڑی تو بادشاہ سے ندر تو مانا معروف دا کلچ سلام و کرشیتا و سلام جواب ورکے داغے نہ بہتر اور اردو یا داغے پمثل جواب ورکے اور اردو مثلا یقیناً اللہ رے پار سیزبانے صاحب کا ان کے سلام کیوشی سنت دے جواب واجب دے فحیوم جواب بخام خاکے بے احسن میں نا بے اختیار دے احسن جواب کے ورحمت اللہ وبرکاتہ ورسر ہوئے اور اردو یا صرف وعلیکم السلام ہوئے یو شے جواب بے کہ دل تبیام مفسرین استثناگانی لکلی یو سو کسان نہیں چاہیے تب جواب نہ کہیں جلالین کم لکلی او بدعتی تب جواب نہ کہیں غیم پکی مستثنا کرے حیو بحثن منا اور دعا واقع مستحق نہیں دے جواب بیاد دے ربط سرے ما خبر ما بات سر عجیب خبر دے سلام و صلی پمینس کے روڑا ربط بکار دے نگورا کد سلام ماں نہیں نو ربط بس دارے من یشفا شفاعتن حسنتن یو سڑے راغے تاؤس تا تقریر کئی تاؤس تا بیان کئی نو تاسو داغا مرگرتیاو کہ تابیداریو کہ دے مثال دارے لکے او سڑے تاسو تا سلامو کی دا سلام جواب دے لحسن واجب دے او کنی بمثل واجب دے تدائے تمثیل پیش کر ربط بالتمثیل السلام علیکم جواب واجب دے دانیں گے جو سڑی تاسو تا دعوت دا خیر در کندائے جواب واجب دے دویمہ پڑے کتارہ تفسیر قرطبی ربط بیان نہیں چدا دے جہاد پر مربوط تر جہاد دا سفر پر اذا حییتم فی سفر الجہاد بتحیت الاسلام کرے چتاؤ تو سلام پیش کرے شی دا جہاد پر سفر کے سلام سنگ سلام دا اسلام سلام اگر سڑی تموائے چیزا رخصت مسلمان نے نہ نفعیو بیسن منا تاسول جواب ورکیں اور احکام نے اسلام پاغبانی جاری گئے بے مطلب ادا برس تشریح کی راضی کاغذ پر سفر کی اور سڑی تاس طوی السلام علیکم معلوم ہے چیز اسلامی سلام کرے کہ نور استدد خیٹے نے خبر سیدھا سشے شکل نے نے خبر کارت مسلمان خکاری نہ تو داور تمائے چت مومن نے بلکہ جواب سلام اور کہمانے احکام دے اسلام پدمانی جاری گئے داو انتقال غور سرو کے درے ممانت دارا جساس ہوئی
اذا حییتم بتحیۃ فحیوا باحسن منها کله چې راوبل لشي تاسو یو د ژوند سیستا تحیہ بدعوت تحیہ راوبل لشي تاسو په یو بلنه خیستان جواب ورکړی دا نه خیستا یا داغه په مثال ورکړم بینیا غش دعوت درکړی شو تقریر شو نو خیستا اجابت وکړه اعلانوں کی بادشاہ اعلان کی او امیر یو بیان کون کے چې جہاد نسو جہاد دے سلطنت عرشن تاسو 200 پاسه کدو نه پاسه نو سل خو پاسه کنه ردوها اللہ لا الہ الا هو دا اس مقصدی مسئلہ دے جہاد مقصدی مسئلہ بعض الفاظ کی وہ مغفرت اور سر اغلے جائز ہیں بیان زیادت بیانی اشتافا دا جہاد دا دی توحید دا پار دے خان کہ اللہ لا الہ الا هو مخی ویلو اعبد اللہ ولا تشرکو بی شیئن اللہ لا الہ الا هو اللہ سے دان سوا بن مددگار نشترے خامخا تاسو په غونډي روز د قیامت ته چې شک پکې نشترے سوک زیاد رشتنے دے دا اللہ تعالیٰ نا پا خبروں کے سوک شترے نا اللہ خبر خودی رشتنے فما لکم فی المنافقین فئتین تفرید پا مخی بانے چکل دا منافقینو قبائح دے اور ادھر چدارے ناکار خلق دی تاسو ددی پا بارک کی دے اصل اختلاف جوڑا ہوئے سو جرستا سو چوگر دے دے پار دا منافقانوں کے دو ڈالے فما لکم فی المنافقین مانے سرتم فی المنافقین فیتین ورد آیت بالغ افہام کی راضی سبب نزول دے سوک دیں دا کم منافقان دی دا مدینی منافق نہیں مراد ذکر دے پہ بیان کی رسوئی کنا چداغ خلق دی ودول و تکفرون فلا تتخذوا من اولیاء حتی یحاجرون پتہ لگی چدا نور منافقان دی آیت تبگوری کم تفسیرون چدا مدینے منافقان سر لگورے نا خطاشی معلومی گی غردانا چدا قوم پا مکہ کے اسلام ظاہر کرو اور مشرکان سرب مدد کو دا مسلمانانوں پر مقابلہ کی ترتیب الجہاد کے مادرے تفصیل لکھلے لکہ سنگ پو افغانستان کے بازی اسلام اخکار کڑی موقع لیکن دہریان سر مرگرتیا کی دا مسلمانانوں پر مقابلہ کی جنگ کی داغی سر دے فوج کی داغی سر اولار دے خلق درے مسئلے تپوسی کا نا ویدے آیت نے تپوسو کا دا جواب دے آگا کسان چون مومنان صحابہ دائی پبارک مختلف ہوں بعض صحابہ ہوئے دا مسلمانان دی مومنان دی آسی مجبوران دا مشرکان سر مرگرتیا کئی بعض کسان ہوئے نہ دا مشرکان دا منافقان دی دا اختلاف رائے دا لگوز چردن مولانو دا فتوی اختلاف رائے شی چھ دغه چې د مشرکانو دهریانو سره اعانت کوي کنه یو دا منافق دی بلی دا مسلمان دی جواب فما لکم فی المنافقین فئتین سوچ رستا سوچ شوئے پا بار دغه منافقانو کې دو ډلیم کورنۍ کې ځان نه جوړه کړی والله ارکتهم بما کسبوا اکاسی رکس پاسل لغت کے اشیاء مردود تو ہوئی غشان چیکن دے تریکس ہوئی حدیث کرائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ مسعود ترے ورش گٹی روڑا استنجا دا پارا اگر ادبا میں گٹی روڑی ایو میں غشے روڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم غرد حضا رکسن غشی آگی توی کنے شو خورده ای کنے او خوڑے لیشی نو واپس رو دی مانا دا واپس ہے پکے دا دا تا خورده ہوئی دا خلق رکستا خورده رکسی کنے
غشی خالص اصلی مادہ دعوی دیو جندیار کا تمانا عبداللہ مسعود عبداللہ ابن عباس نہ دے رد ہوں اللہ واپس کری دی لرا مانا دخل رحمت نے لڑکڑی قطعتوی اہلکا بخاری مانا لکھی بددعون فرقاؤں اللہ تف نسکڑی دی لرا چاوی لیر کاس ہوئی اور ٹکول تسرکوز کول اللہ اور ٹکڑی دی لرا پا سبب دا عمل لریم دادی چکم عمال کئی عمال اس کو لنتمگویل مشرکان سر مدد کا ہوگا ددیو جنت دی خدای حلاک کرنی اتوریدون ان تهدوا من ضل اللہ گور دلتا پر ایک جگڑا ہوا چمتا ہدایت کو بلوے نہ کو دا جگڑا ہونا پدی کی جگڑا یو دا ہدایت والا دیو بلوے نہ دی دلتا تهدوا مانا ازدکا تهدوا مانا تسموهم محتدین آیت تاسو ارادہ لرائم ان تهدوا من ضل اللہ محتدی ہوا ہے حقا چاہتا جو خدای بیلاری کریم اللہ او سڑے بیلاری کری گمرائی منافقین اتاسو این دا خسڑے دیں دائر آدم محتدی اور توائے آسو چل اللہ بیلاری کی چریبونوں میں اگر پار اللہ رہوں راشا استدی حالو کرو ودو لو تکفرون کما کفرون دا خدا سے منافقان نے چیدی غواری چی تاسم کافر سے لکا چیدی کافر دی پس شیب تاسو برابر پا کفر کی دیس تاسو پا ارتداد کے روح لگیا نو حکم اس دارے منگویلی دار منافقان و اقسام دا منافقان دی چی دار مدینی نبارو دا مرکز نبار پس منی سید دینا اولیاء مد مرگریم او یا عام مرگری دوستانہ من نہ کہیں مل کرتیار روسن نہ کہیں سرائے پورے چھ ہجرتو کی فی سبیل اللہ اگر سڑی توایت تو ہے زمومن علا بمومن چراش ہجرتو کی پریدہ مرگری بین تولو کدی مخوارو چننا نمون کو ملک نہ پرید ہجرت نہ کئی وہ ازاسی مسلمان اور تر کافران مرگرے میں نونی سے بیا وخذو نیول سی قید کول زان سرا وقتلو ما وجنے کمزے شمو میں نگور کدا دا منافقان دا مدینے میں ندا حکمو چو وجنے دا بار منافقان مرکز نبار چی ہجرت نہیں کری منی سے تاسو ددینا 200 مددگار اقسام بیان نہیں کرنا إلا الذين يصلون إلى قوم بينكم وبينهم ميثاق جاءوكم حسرت صدورهم دی آیت کے نور اقسام دی یو دے معاہد کافر یو دے منافق معاہد المعاہد یو خواہ کافران دی چتاو تاسو سر لوز کری چمونگا تاسو با جنگ نہ کوئی اور وکالے اور لس کالا لیکن دا دغ کافران سرا منافقان مرگری شی غیسر مرگری معاہدین سرا دیتا معاہد المعاہد وئی تسربت جنگ نہ کہہ دیا خولے دے دا چاہ مرگرے ستاو سراحت دے گا معاہد معاہد معاہدی اللہ استثناء دا وقتلونا دا خضوع دا وقتلونا اللہ ما سوا دائے کسانونا چی او زیکی دائے قوم سرام چی پمن ستاسو پمن زی قوم کے لوزیم یو قوم دی کافر و خستاسو سر لوز در جنگ بندے دا منافقان چاگی سر یو زیشی اللہ من دی بنوجنہم او جاؤکم یا دا سے کسانی چی راضی تاسو تام پتنگی دائی سینے دا دینا چی ان یقاتلوکم چاہیتا سر جنگو کی یا قوم سرو کی دیتا منافق عاجز ہوئی حسرت صدوروں ٹک ذرا منافق دا ملک نہ بار دے
لیکن پا قتال کے ان شرط دہریان سر مر کرے شہر ان مسلمانان سر مر کرے شہر زان لخپل غانمان سری ناس سے چرتے اگوٹ کے ہجرت نے رکڑے کابل پہ اگوٹ کے ناس تھی حسرت صدوروں میں یقاتلوکم یقاتلو قوموں نو منافق دے لیکن جنگ و سرم کوئے قتل ویما ولو شاء اللہ لسلطهم علیکم مکہ اللہ وقت ہے ندی لبے طاقت درکڑے پتا سمانی بیا بدی تاو سر جنگ کولے وہ طاقت پکی نشتا نشی کولے نیکو پہنے تزلوکم پس کدی ڈڑا کئی ستاسونا دا جنگ نہ تاو سر قتال نہ کئی وَالْقَوْا إِلَيْكُمُ السَّلَامَ پیش کی تاو سروغا سلام دے کس فلد انقیاد منگ تسمو آیا روغا نرے گردول اللہ تاو رب دیمان سبیلا سلار دا قتل دی سر با قتل نہ کہ دلیل دے نشتا اول قسم ویلو آگی سر جنگ کوئے مینس کے دو قسم ہوئے معاہد المعاہد اور عاجز دے دو سر با جنگ نہ کوئے سلورم ہو سکورا فتجدون آخرین دا منافقان دام غیر مہاجر زرد منہ میں بیتا سن اور کسان غاری چستا سن پامن شی دا قوم خپلنا پا منافقت سران دا دے چو استا مرگریم کل قوم تا استا سن مرگری دا خستا سن زان بچ گئی دو بڑکی گئی لیکن کل مارد الى الفتنة اور کی صوفیہ اور وقت دی رو بلنشی فتنے تنور ننوزی پائے کے فتنہ دا شرک اور فتنہ دا قتال دا مومنانو کلچ شرک تے رو بلن پمنڈا دی ترکوز روانی ورتا اور کی صوفیہ وہی برز دا مومن ماں اچر شرک میلی ہو دا شرک تقریری اور دعوت والا ورکن وانتا روانی اور اس طرح آئینی اور کی صوفیہ سرے کا تکسی اور روانی سرکوز روان دے دویم دارے چکل روبل رشیر الفتنة جنگ دا مومنانو تا کرا زد مومنانو سر جنگ کونو دیم ورننوزی پکیشی ٹھیک دا زمبرتیم فیل لم یعتزلوکم چدیس تاسونا نبڑڑکی نپیش کی تاست صلح نبندیخ پلا سنستاسونا فخذوهم نیسے دیم قید کوئے اور قتلائیں چی کم زیم چی پہ وصف برشیم دلی قتلم بکا اولی دا کسان گرزول المتاصل علیہم علا قتالہم دلی پا قتال بانی سلطان مبینن دلیل خکارت دا غرے کنا چی اور کی صوفیہ لم یعتزلوکم لم یلقو دیستا سنا پار عام نکینی روانے کئی مشرکان سر مرگرتیا کین وجنے کر داوگر دا منافقان اغو چرو ہجرت نو کرے مدینے نہ بارو ددی حکم ہو قتال وما كان لمؤمن ان يقتل مؤمنا الا خطأ بیادی باپ کے احکام سے روشل کرنا بادشاہ دا قانون پکار دے پمل کے زمان پر عمل کے بعد قتل نہیں کہ قتل خطائی چاہو کو نو دیت بور کئی کہ قتل آمدیو کو نو قصاص بئی دیتا سیاسیوں کم ہوئی ملک راو کم جاری کی کر وما کانا لمومن ان یقتل مومنا ما کانا لمومن سمانا وردا قتل الا خطان استثناء کما کان مانا داو کہ ندی جائز مومن لرا چ قتل لکی بل مومن الا خطان مگر خطان جائز دی نو خطا امر اختیاری ہونا نہیں چل جواز نے استثناء کا جواز آتا میں جواز امور اختیاریہ کی ورے تو دری ہو جواب دار ہے کہ الا استثناء منقطع کا خزان نری جائز مومن لرائے چی قتل لکی بل مومن تب قانون کے دا اللہ مانی لیکن یقتلو خطان لیکن قتل کیا غلر خطان فسمو حکمو حکم ورہم لا مانا کہ خطان قتل کنا حکم تے وقت کے رہے
دویم دانا ما کانا لمؤمن نشت سبب یو مومن لرا کہ قتل لکی بل مومن لرا اللہ خطان مگر خطائی دد سبب سبب شرعی دا مومن دا قتل بل نشتا ما سوا دا خطائنا خطائی بے عام والا تفصیلات راضی بیا خطائی کلا پا قتل کی کلا پا مقتول کی دو طرح مقتول خطائی بیان ہے ولیدار جہاد مقام دے تو یو سڑی بانی گمان کے چدا کافر نے اور حال دار چاہ مومین اور ڈس سے اباسین نہ کو مومن ہی گئے دیتا قتل خطائی ہوئی یا دام خطائی قتل و فعل کے خطا چتا خکار ویشتو ڈس دیکھو پرے کے مومن دنو لگے نہ قتل خطائی نہ چاچے قتل کو جو مومن لرا خطان پا قتل خطائی سران دبانی ریاضات والدم رئی مومن نہ کفارہ دفع ادبانی دیت دے سپارے لشے احد مقتول تام پاک تفصیل بانے چی پا حدیث و فقہ کی رازی تفصیلات ہے تشتبیان دیت دے مسلم الہ لی لس ذرا دراہم شرعیہ دا دیت و قتل خطائی نو لس ذرا دراہم شرعیہ نا حساب چی جوڑائے کنا پتلا باندے نو دائنا دو ذرا او سوا تولے تقریب کفارہ دی کی دیت نشترے ازادو دی دمرئی مومن کفارہ پکی ولی نشترے ولی دا سڑے دا کافران سرو سے دو دیو جمان دی کی دیت نشتا صرف کفارہ دریم وین کان من قوم بینکم و بین میثاقن ہاں کدا مومن سڑے ددا سے قوم نو چستا سو دائی پمینس کے لوس سڑے کافران خلق دی کو میثاق دے اور سرا دا سڑے دے مومن دے خطان قتل شو نو بیا کو دیتم شتجور کی ودا احلتام او آزادو دی دمری مومن فلیکم بیا کفاریم شتا دیتم شتریم دیت کو دیت شو کفارہ چلے اول مرے آزادو دی مرے خونشتا فمن لم یجد مرے چنمو میں روجی دی دو میشتے پر لپسیم پر لپسے رو جدا دو میشتے رمضان با پکی نراولی دا مستقل روجی دو میشتے ہوئی دا صد پارے کے خودا توبتا من اللہ دا تخفیف دے دا اللہ دا طرفنا توبتا مانا مفسرین ہوئی تخفیفا ولی دا گورا اجمارا کہ قتل خطائی گناہ نہ رہے گا رفعان امت الخطا والنسیان خطا بالکل مرفوع دا امت نہ خطا گناہ نہ رہے کہ خطا گناہ نہ دا توبتا نے بکیولے ہوئی مفسرین لکھی جساس ہوئی دا الکفارت تعبد والتوبت تخفیف دا کفارہ چی ورکی کنن دا دا گناہ پارا کفارہ نہ دا سے بس خدای و حکم دے کہ بے احتیاطی سباؤں کی راز دیکھا جو جرمانہ وانتا ہے اور توبہ چرتے دا در تخفیف دا پارا موسیٰ علیہ السلام قتل کرو خطان کل شتر قتل خطائی شوزا ارس گناہ خو نہ ہو کنا دی پسرت کے راشی نوی قتل خطائین گناہ رہ لگا ولی کفارہ پکے نا اولی توبہ پکے نا دا وائے ذری جوابونا علماء کری دی دا کو اجمال پدے بانے چی قتل خطائی گناہ نہ کفارہ پکے ایسے تعبد دے اور توبہ پکے تخفیف دے دے اللہ علم والا حکمتون والا لیکن چاہے قتل کو مومن لرا قصدن متعمدن قاصدن قتل متعمدن دا مانا قصد ان کے دا قتل دا مومنین قصدن ولرا پریگ دی دد جزا صدا جہنم ہونڈے وقت پوری وہی پائے کہ وہ غضب کرے اللہ پاغم
لعنت کڑے پر تیار کڑے دل عذاب لویم فجزاؤ جہنم خالدا فیہا وہ خالدن ویلو دینا بازو استدلال کو معتزلہ شکر کنا جو گناہ کبیرہ سوکو کی نام شب پر جہنم اگرچہ مومن خالدن دینا معلوم شو لیکن اہل سنت ہوئی نہ اکرمہ قولو کہ متعمدن نہ مراد دے مستحلن مستحلن مانے قتل کو مومن لرا متعمدن حلال گنو قتل دا لرا حلال گنی چدا موحد دے دا پنج پیرے دا وجل حلال ظالم ویلو کنو دا مولی خان بچا ما پرے وجلے ما تد قتل ثواب کارے شرے دا اولیاء و دشمن دا پنج پیرے نو دا سڑی کافر زکا فجداؤ جہنم خالدن فیہا ہمیشہ دا پارا بھئی دوئے معنی بخاری آشا کی کئی کرمانی نا کرمانی دا بخاری شارے اگوی المراد بالخلود المقصد طویل المقصد طویل مراد کو خلوص سرد ہمیشوال ہے نا دیر وقت پورے پورا آگے کے بھئی دیر اگدہ سزا ہے بھئی اگر کی روزی بدے وزل یا الذین آمنوا اذا ضربتم فی سبیل اللہ فتبینوا دابل قانون دے دے تحقیق من اسلم ہوئی دا فوجی ٹریننگ کے مرادی بادشاہ تو ہوئی فوجان اللہ ٹریننگ ورکا کہ بار سے جہاد دان بے تحقیق مزائے بے احتیاط کار مگوئے احتیاط نہ مکار لائم دا فوجی ٹریننگ دے گا دا پدے فوجی ٹریننگ کے نازل شو کا چرال صحابہ کرام یو یا رسول اللہ پلان کے شو کا نا ماچ پہ کلک تور اچھا تکڑا نو ماں توے لا الہ الا اللہ ماں اے داتا سے دان بچ کے نورا پرے میں خود والا نو قتل میں کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدے ہونا کر اغوی یا رسول اللہ دا اقواسی دا دان بچاو دا پا رہے اغو تے حلا شقق تا قلبو زدے جا والا سیری کرو تا سب بتاو دیو جنائن نروس دا فوجی ٹریننگ رانے اے ایمان والو کلچ سفر کوئے دا جہاد دا پارا فتبینون تحقیق کوئے موایا غشات چتاسو تپیش کی السلام علامت دا مسلمان ہیں لست مومنان چتا مومن نیم علامت دا مسلمان ہیں پیش کی فتوی پرے شاید پیر شبیہ پرے دوسرو تبوسو نے کہا لمن القائلیکم السلام لست مومنان سلام ہوگا السلام علیکم والسلام و السلام بینین نے مراد دا بخونن یو سڑے تا السلام علیکم یا و چاچائی او ہندوان مرادی السلام علیکم ہوئی کہ تب ہوتا ہے چیتا ہندوی ہو اللہ کی چنان دا سے موایا نا السلام پاو زمانہ کی علامت خاصد اسلام مراد القائلیکم السلام نصر سوک چے پیش کی تاسو تان نقد اسلام نقد اسلام سے لا الہ الا اللہ ہوئی اعلانو کی ز موحد ما ز شرک نکو ما ز دہری نیما دا سر تا پیش کی موت دا موائے چلست مومنات تا مومن نے سلب تے نمکا بلکہ فتبین اور قرآن دانی دی ویلی کہ مومن ورتو آیا نہ مومن مرتم آیا خو لیکن کافروں مرتم آیا بلکہ تبین تحقیق کا تفتیش تحقیق ویسی مخ کے طریقہ جوڑا شوا مقام نے ہجرتی ہوتا ہے ہجرتوں کا مقام د بیعتی ہوتا ہے بیعتوں کا مقام د شرک امتحانی اور توایا گورا دا سوا اجدا اولیاء بزرگان سنشی کولے دا مالک تنفی ذرن نہیں علامات نور امتحانات کے والا کن توحید ایمان
دے توحید تبین کردان نہ کہے اسی تے سڑے وجنے نو تب تو نارز الحیات دنیا آیا تاسو پہ طلب کوئے سامان د ژوند دنیا داسې سړی که ته وژنې دنیا دی وژنې چې غنیمت تیار کړی نو د خدای سره خو ډېر غنیمتونه دي دا څه کوي د خدای په نس دنیا ټول عرض دی هم منطقیانو پکې څه جوهر جوړ کړی که جوهر موهر پکې نشته ټول عرض دی عرض الحیات دنیا خو هغې وایي مونږ د جوهر بله معنا کوو کوه وایي څه معنا کوي د کفر معنا کوي که نه جوهر څه ته القایم بنفسي چې په خپله پیدایي په خپله پیدایي دا څوک ټول عرض دی عرض الحیات دنیا د اصطلاحات جوړ کړي کذالک کنتم من قبل اللہ فرمائے تاسو وای تاسو دینا مخکې پاوت د اسلام کې تاسو دغه سوای تاسو د ایمان او د کفر پورا پتہ نہ لگے دا اللہ دربان احسان کو نو مضبوط کړه من الله علیکم بالتثبت فتبینوا تاسو مستفتیش کوی د سړي د تثبت د تشبیه ور کړه تاسو چاول کې وی چې موږ مؤمنان یو کلمې میں نستاسو د زړه پتہ لگے دا پیغمبر ته پتہ لگے دا چې تو واقعي مؤمن دا خو جدا او چې خدای دربان احسان کو خلق کړه اوس یو سړي تا ته مخامخ وي او د شرک سنخه پکې نشتا کفر نخه پکې نشتا دا چې او تموای چې ته کافر تحقیق ولو کا بیا وای چې یا مومن دی یا کافر دی به تحقیق فتوی مکو یقینا دی اللہ تعالی منون باندې خبردار لا یستوی تشجیع الجهاد ترغیب جہاد تا دې را بسره دا جواب دے سوال ترتیب دار ہے ہر کله چې ویل شو یو مجاهدینو جهاد د چدانو تفتیش کوي مومن او کافر مینس کې تب فرق کوي باہر کڑے ہوئی یرا دا کو گران کار زارو جهاد د نظم کی ونم تزا لوزر جو جهاد د ناس کی ولی پرے بانا بانے چمانہ تبین نشی کہہ دیں اسنہ چ اللہ سبب میں سوک مومن قتل شی نظم ذکر اللہ اس ترغیب ورکی کہ نما لا يستوي القاعدون من المؤمنین نری برا برا کسان چناسی د جہاد نام قائد دانش پرلتی والی کناسی کو گاڑی کچھ جہاد نہ القائد اندام آئی مومن سڑے کافر خوننے منافق خوننے غیر اول ضرر پدی شربانے چن دے عذر والا اور دارنگے مجاہدون دا اللہ پلار کی پمالونوں بنفسنوں مانے کم یو قائد مومن چ معذور نہیں دے دا مجاہد سر برابر مگنائیں ولی مجاہدہ خود عمل لے کر اگر عمل کرے دننے کرے دوڑے اوشان خو نہیں قد کے علون راغ عبداللہ ابن مکتوم یا رسول اللہ نو قدمہ استر گئے خود زبا مجاہد بے کنا نو آیت کے اور سروے غیر اول ضرر ہے گوڑیانو شلیانو معذور تو اتمخا پکے گا تاتے میں نہیں ہوئے دی یہ روغ ہوتا ہے برابر کو نہیں نیچے برابر نہیں نو سوک پکے قرد فضل اللہ ورالے اور کرے اللہ کسانو تا چجات کی پمالونو پنفسونو سر پناس تو خلق مانی درجتن یو درجان دی بانی یو درجہ فضیلت دے ولے دے جات پیا نہ کئی ہر یو سر اللہ وعدہ کرے دے جنت کل وعد اللہ الحسنہ حسنہ سی جنت اور غرالے اور کرے اللہ مجاہدین تا پناس تو خلق مانی جنان نظیم دلوی اجرم اغلوی اجر سر درجات منو دیر درجی دی دخدیر طرف ناؤں بخششم دے رحمت دے اور دے اللہ بخون کے مہربان دی آیت کے اشکال لوگوں ہے دے اشکال یہ وجہ دارا چاول ویلی فضیلت ورکر اللہ مجاہدین تپناس کمانی درجتن یو درجہ پرستوئی فضل اللہ المجاہدین القائدین اجرا نجمن درجات پرستوئی دیر درجے
بل تکرار ہم کرے یو دارے چانتے درجتن ویلی رسو درجات ہوئی دویم نارے چے تکرار کرے دریم دارے یو سرے ناس تے جہاد نزی اور اللہ وی کل وعد اللہ الحسنہ دیتا ہو سرد جنت لوزیم حقتا ہوئی تے جنتی کیا جہاد کرے دے سفر اکرے دری ہو جواب داریں اول چویری فضل اللہ المجاہدین بیاموال وانفسہم علی القائدین قائدین مراد دے کہ قائدین بالعذر دا پا عذر سر چناس تے کنا معذور ہے مجاہد پدمانی پیو درجہ کی قرآن ہے یہ درجہ قرآن ہے صرف اتوار جنتیان دی کنا معذور ہم جنتی ہے ادارس کو چوئی وہ فضل اللہ المجاہدین علی القائدین اگر قائدین خیر اولی ذرا کم کسان چ ناس دی اور ضرر عذر نشتا سے ناس دینو د مجاہدینوں پریبان لوی درجہ دیر درجات دی دیر درجات فرق داو بات ان الذين توفاهم الملائکۃ ظالمی انفسهم داغر بالحکم مسئلہ ترغیب الالحجرہ باول کی زجر و تخفیف دے پتر دے ہجرت اور بآخر کی بیان بشارت سے ہجرت جدید سیاسیوں کا ہم سے تعلق دے تعلق اصل کدارے چھ بادشاہ کم خلق سے تاثلہ ہجرت کی راشی نزے اور قائم اس سے اشارہ کی گا میں مہاجر فی سبیل اللہ ہجرت فی الارض مراغما کثیرا وسعا مہاجرین نزے اور قائم داد ورترو قائم مطلب ادار ہے پاول زجر و تخفیف لے عبداللہ ابن عباس فی صد مسلمانان خلق اغیب مشرکان سر یوزو دا مشرکانو ڈلا بے ڈیرولا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو مقابلہ کی کلچ با جنگ کے دو غش بشر تا پتبانو لگے قتل بشر مر بشر بیا بے شکایت کو جگورا منگا مسلمانانو وجلیو منگا مرگر قتل کرے مشرکان بے اعتراض کو چخپل سڑے موجلے بخاری و ہدایت اصل کی پائے کی نازل دا سنگ زم مر کرے چھ ہجرت نہ کئی کہ ہجرت نہ کئی نو اشترکی وا ان الذين توفاهم الملائکۃ ظالمی انفسهم قالوا فيما كنتم یقینا آغا چھ ساخ لی دا غینا ملائک ساخ آیت دلیل پر بانے چھ ساخ سن کی ملائک دیر دی حدیث کے مرادی یو ملکی ساخ لیا نور سر نزد ناسیم نو دیر شلکن اغای کی راوالی نو تیز در آغا ساتھ نوالی پیو رومیان کی والی آئے پیو شڑائی کی والی چالے دا جنت رومیان راولی چالے او کن راولی دا جہنم خان دا گر ملائک بھی کنا یواز اسرائیل نہ اسرائیل خود ٹولہ مشر ہے چال زیو چالن ظالمی انفسهم سات ناخری ملائک پتا سال کہ گناہگار دی ظلم کرے پزان بانے پپر خودلو دے ہجرت دت ظلم دے بہتر کے ہجرت ہجرت نہیں کری پتا سال کے مرش قالوا فيما كنتم دے قالو کی دو احتمال ہے یو قالو مانا ہو وقت زن قدن کی ہوتا ہوئی زن قدن پا وقت کی ملائک دا سوال جواب کوئی خمگا پہ نہ پوئی ہوگا دویم دارے چدا قالو دا تپ برزخ کی ہوئی دینا قرآن کی سوال لسائتو نا انگا پیشکو دے اشاراتو دا برزخ دا پارا سوال لس دے دن شورو یو پتدارے قالو فیما کنتم دیور توئی بیا ملائک
فیما کنتم پس حال کے وے تاسوم فعجز کے وے کپ قدرت کے وے یا پکم دین کے وے تاسوم فیما کنتم تاما وایا کنا سکی وے تاسکول مطلب اصل کی داو فیما کنتم دے پوئے دے چمانا دا تپوس کی چھ تاولے دا توحید خدمت نہ کہو تاولے منز نہ کہو تاولے حج نہ کہو تاولے روجہ ننی والا قالو دیوئی منگ زکتا کارو نہ نشو کولے وہ خو مسلمانان خدام نشو کولے منگا کمزوری اوپر ازمکا کی منگ بانے کافران غالبو روسیان غالبو اغیرات توے چھ روجے بننی سے منز بنا کوئے خود دیو جنا کمزوری وانتون منگ سکڑی نہیں دیکھا قالو ملائک بورتا ہوئی آیا نواز مکد اللہ فراخا شتاسو ہجرت کرے پائے کی بلخوام تو خدای ملک ستنگ ہو سو ایران تم خلق چلو پاکستان تم چلل انتبتلی ہوئے نخبت دین بم چلو ہجرت برے کرو نخل شو وقت ہو دیسی جو آپ کو رشی بلوی ظالم دے گورا ہجرت پریخرے دا کسان ددید ورسلو زید جہنم و بد زید ورسلو دا کافر نہ ماوائے اور تذکویلی مسوائے نہیں ویلی ماوا کی ورسلو دا پاری کر ورزی و جانم تسمودیلا اس حد تک کہ بعض خپشول بوڑھاگان خزے بچی چمون خم ہجرت نے شکول انداب سے چل کی الا المستضعفین لاغی استثناء کردہ لیکن کمزوری کڑشی کمزوری کڑشی ناری نام بوڑھاگان والنساء زنانا و بچیم سنگ کمزوری دی لا یستطیعون حیلتا ولا یهتدون سبیلا ایلا سر تدبیر حیلی چلم نورزی دا حیلی اسخاب پا چلم نپوئی گا دا خدای صفت کرے چھ سوک دا حیلی طاقت نلری لا یستطیعون حیلتا حیلی ولا نورزی پچل نہ پوئے گی دوتلو حیلتن للخروج انم امیدی لار نہ پوئے گی پلار دوتلو وانے کمزوری دی بوڑھاگان دی زنان دی بچی دی سنگ لرشی پا عمل کے راگیر دی او پائے کے ملشول دا کسان امید دے چ اللہ با دی تمافے کی ہوتے اللہ معافے کو ان کے بخن کے اللہ میں معاف کی علم تکن عبد اللہ واسعتن فتواجروا فیہا تفسیر قرطبی ہوئی دایت دلیل لے علی ہجران الارض التي يعمل فيها بالمعاصی آغاز مکہ چپائے کہ عمل دماسیت عامی اور تتن الرد نشکولے تتزان نش بچکولے دینا ہجرت فرض دے بے اقسام دے ہجرت ذکر کری قرطبی دا اقسام ہجرت ہوئی ہجرت دے دار فساد نہ دار الامان تا لیکن مکی نہ حبش ہوتا ہجرتوں یو بل ہجرت تے دار حرب نہ دار اسلام تا لیکن مدینے تچو بل ہجرت تے دار البدعت نہ دار السنت تا یو زید یو ملک دے آئے مدرسہ پائے کی بدعتیان دی پتا زور اور ناغے نہ ہجرت فرض دے دار سنت تلر شنا تپک سٹ دیکھ کا تکڑے یہ سبق کو ہے مجھے ہجرت فرض دے علم تکن عبد اللہ واسعتن بند دار فسق نہ دار دتوات تا یو مل کے فسق و فجور زیاد تے رد نشکولیں مقابلے نشکولیں ہجرت تے ہوگا ومن یہاجر فی سبیل اللہ یجد فی الارض دیو ہجرت تو کم خوابا گرزم را گرزم اللہ زئی نے ڈیر دی نیت دے صحیح کا چاہے ہجرت کو دا اللہ دین نہ پاران دین دے حفاظت ہجرت او بم میرے پزمک کے مراغمن کثیران زینا ڈیر وسعت او فراخیم مراغم سے مہاجر نہ مراد سے مکان زینا بہت ڈیر ملوشیم قرآن غویل چکم کسان ہجرت نو کرے انے کو ہجرت ادائے دوجنے د دین کارونه پر خودلو نا گناہگار دي کنه ک پتو پولے کی کپار سو لگی
مراغمن اصل کی اغزیت ہوئی چداغے دوجن استاد دشمن خپکی ان یرغما رغم نہ ماخوذ دے رغم رغمان فو تو ذلیل کے اور تو نو خدای با ول داس زیور کی چ دشمن ما پہ خپئیں دے تو مراغمن ہوئی نو زین نمبر ډیر ورته ملایي وسعتن فراخی در رزق بمت ملایي مہاجر چشوی برشتہ کنن زینم ډیر رزق به فراخی ملک پیدا سے نہیں خوڑی لگے چدن تے خری بیا مہاجر وہ چ فی سبیل اللہ ہی گورے وما یخرج من بیت اس باز سڑے پلارے مرشد سو کم نے اللہ ہی سوک چرا ور تقبل کو را پدا سے نیت کہ ہجرت کو اللہ رسول تا الار عزیز تر متشابہات ہونا خدای تے ہجرت تنگ کئی مانے الہ حیث امر اللہ یا الہ مرضات اللہ ہجرت کی دا اللہ رسول در ذات طرف تان اخوا ہجرت کی چ اللہ رسول کم فرضا کی ثم یدرک الموت و بیالان قتل مرگ پلاری یقیناً ثابت شدد ثواب دو خدای سلام نیت اعتبار دے کنا نیت اعتبار نیت سرب عمل یو ځای کې غره چې د کورا روت یو قدم روت بس مرش پلاری باندې نو بس ثواب شد مهاجر دے اللہ بخون کے مہربان وَإِذَا ضَرَبْتُمْ فِي الْأَرْضِ دا حکم دا صلاة فی السفر والجہاد بادشاہ لا پکار دی چاہ با فوج دا ٹریننگ مرکئی چاہ فوج جانو دا مانزد طریقہ ازدہ کہے چھ سبا مسافری ہے اور دا جنگ وقت دے نمونز بسنگا کوائے اور ٹریننگ بور کئی کر فوجی ٹریننگ دے مسئلے اور توقع ہے فوجان تو ہے چکل تاسو پر سفر بانے لاڑے سو رکعت بکائیں نو بل دار ہے چکل تاسو دشمن نہیں رہ گئے نو سرنگ بموس کوائیں قرآن صرف دو سفر مزدلتا نہ خی تو سفر سرا خوف یو دے کئی یواز سفر مسلط نہ روزی کلچ تاسو سفر کو ازمکا کیم نشتا تاسو بانے گناہ چ تاسو کموئے منزل رام من الصلاة منس کہے لیکن قصر کوئے سفر چکے نو قصر کہے مانے حدیث کی راضی سلو رکعت پزے بانے دو رکعت کہے دا قصر دے درو کی قصر نشتا دو کی نشتا ان تقصروا من الصلاة گناہ نشتا پر ایک ہی گناہ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے لی صدقتن تصدق اللہ علیکم فقبلوا صدقتهم دادا خدای خیرات تے خدای دربانے کرے قبول کے اگین معلومی کی چھپیا قصر لازم دے قبول کے امر دے کہ ارے گے تاسو چے تنگ کی فتنہ کی بواچی تاسو لر کافران فتنہ کے مراد کو حملہ کول کافران بدروانے حملہ کی یقیناً کافران دی تاسو دشمنان خکاران گورو قرآن دل تقید لگو لو چی قصر نائے کوئن خفتم کجری گئے مفسرین جواب کی دا قید احترازی نے بولے صحابہ کرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم پخپلا بغیر دا خوف دا حالت نہ ہم قصر کرے رہے مکہ حج لجتلو یہ ہمارا فنا ہوتا نا قصر کہو دا قید قرآن ولی لگاو احترازی ہونے ٹھیک دا مالترے دلتا دا قرآن مقصد قصر دے سرد خوف دا جہاد نا دا مسئلہ دا چھ خوف عمر سرئی اور سفر عمر سرئی نو قصر کوائم یواز قصر نا بلکہ وَإِذَا كُنْتَ فِيهِمْ فَأَقَمْتَ لَهُمُ الصَّلَاةَ وَإِذَا دے پا مخی بانے اتب کن داولی دا مخی دلان دی داخل دے تو صلاة خوف ہوئی مفسرین چوئی دے آیت کے صلاة خوف نے نا خوف تک پا کدے کم لینا رہے وہ دا مخی آیت دلان دی داخل ان خفتم کن
چیرے گئے تاسو نو قصرو کئے نو سنگ بے کئے کلچے تپدی کے او دیل مونس کئے کن تفیم خطاب و رسول تا اللہ نے بھی تا فرمائے چکل تپدی کے او مونس ورلہ کئے نو دا سیو کہا دا دلیل پہ بانے چکل رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کنا منز باغ کئی خواہ ابو بکر اس بیانے شام کولے اذا کنت فیم فاقمت لهم السلام منگا اس وائیو کا نبی حاضر ناظری لکا پر اعلان ہوئی نو استاسو منزونہ نے کی ولے استاسو امام مخی شہرے امام ہم پا محراب کو درو لے شین پٹکے والے لے وہی رسو شکنا رسول اللہ کرے اذا کنت فیم نہ منے دینا پتہ لگی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاضر و ناظر نہ رہے وہ چکل دین اقامت الصلاۃ بکی چکل نو نہ بل امام بمخی کی کر بندہ قید احترازی نہ رہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی چتے علیہ منسکوا نہ کہا نہیں بل امیر جہادی کنا آئی تم حکم دو صلاۃ خوف دے آگا بس چل گئی پلخکر کے بس ڈالی جوڑی کی مختلف طریقے سے صلاۃ خوف یا فلتقم طائفۃ منهم معك ادرگی اور ڈلا ددی نستا طرف مانزو نیت دیو کی اور منز دکئی قیام للصلاۃ وہ دن اسی کو اخبر وصلے مانتے کے وصلہ نیول سے گناہ نہ خاص کر پر جہاد کے بھائی وصلہ دانتا ویزان دے تیار بھائی امونز بکائے فیضا سجدو کلے چری اور رکاتو کی درد سجدے نے مناصر ہے تمام رکات کلے چری اور رکات ختم کر فسشری دی میں ورائکم ستاسو شاتان ہاں غصف زید لڑشی دیرے تا لڑشی ارادشی اب بلا ڈالا لم یصلو چی منز ننے کرے فلیصلو ما کانو منز ختم کی تاثران فلیصلو دلتا ذکرے چی دلتا دا نبی دا امام منز ختمی ندی دا اور سرشن فلیصلو ہوئے کنی دیبم یو رکات کئی پریزیان ہوئی یو پریزیان راغلے و بخا وی منز کو یو رکات تے ہر منز یو رکات تے لکہ کم دے ویلی دے آیت کے لی ایمان سر منز کہنے یو رکات پکائے فضا سجدو بس یو رکات کی نو زیدی پل شاہ تیزی بازار تیزی ہوئی دکان تیزی بلر ڈالر درازی اغیر بیا دی امام سر بیا یو رکات کی مانزن ہے دا طریقہ جوڑا کر مارتے ہوئے ذا کنت واتف فی جنی دا پا مخیات افد ان خفتم دلان دے داد صلاة خوف وقت دے یرئی دینا چاہیے افتنکم اللذین کفرون چکل یرئی دینا چی کافران بپتا سو عملہ کئی وقت کی دا طریقہ رہا باقی دارے چی اور رکات کن بل رکات دا حدیث نے ثابت ہیں اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیری کما چی قرآن کی طریقہ نو دا پکاری خج صلاۃ خوف کے ہاں چوکیدار ہے لسا کسان چودی آئی بموز نہ گئی سر دا مطلب ہے چی چوکیدار دے بیلماز او درول پکیں نا خو بس دا سی پنیما فیصلہ ہو کہ ندا نیم با چوکیدار شی و نیم با منزو کی کنا بیا باغیو کی نو طول با منز گزار شی اچھے تب بازے ہو رہے ہیں آغاڑو منز نہ کئی نو جماعت منز سے نہ پالش کر دلتا نظام دے اسلام دارے دا مانزا حمیت ہم دے دا قتال حمیت ہم دے قتال و محام شیرے چی منز دائے دا وجنا گروڑ شو منز دا سے اہم دے چے دا خوف وقت کم نہ پاتی کی بلکہ جماعت دا سے اہم دے چی یو امام دی خیر دے یو رکات ورپس یو کہے خو امامت ہے گھنی مکوائے ہوئی وَيَأْخُذُوا حِذْرَهُمْ وَأَسْلِحَتَهُمْ او دنی صدیق پل بچاو پل وسلم ولے زکچ ود الذین کفروا واڑی کافران چ غافل شیتا سو دخل وسلو د سامانونا پس عملو کی پتا سمانے میرا تواہدن یو عملان بس
دا قرآن خبر تو کو رہے کم سے خوفی کا نا کہ پاکستان کی ہو جائے کہ خوفی نہ تک صلاۃ خوف سے خوف نہیں اب کئی نہ بیل ماضری کا نہ صرف پلمون خراب ہوئی دی غواری جو پتا سفید او ظلم لو کی او گناہ نشتا پتا سمانے کئی پتا سمانے زمین مطرین تکلیف دا باران دیر دے یا اے مریضان گناہ نشتا چکے دے وصلے خپلے وصلہ نشی اچتو لے قطعے کی دا خو بیام گو رینی سے حضرکم خپل بچاؤ بیدار بہو سے یقیناً اللہ تیار کرے کافران لا عذاب رسوا کو ان کے ہم فَإِذَا قَضَيْتُمُ الصَّلَاةَ فَاذْكُرُوا اللَّهَ قِيَامًا وَقُعُودًا وَعَلَىٰ جُنُوبِكُمْ دی آیت کے دو تفسیر دی بیضائی لکھی قضا کلا وے لکھی اداتا دت تقدامانا مراد دا فَإِذَا قَضَيْتُمُ الصَّلَاةَ یومانا دادا مراد تے نصدے کلے چتاسو ادا کمون نا کلے چتاسو ادا کوئے مونس پا وقت شدت خوف کے دامان زشتد الخوف یرا ڈیرا سخت شوا امامتی بکی دا سے نشی کے لئے چی ڈلے ڈلے نشی کدا سی یرا ہی کنا کلے چی مونس کوئے پا وقت سخت یرا کی نمونس کوئے بیا زان لے اولار ناسو پر ڈڑو خبلوہم سوک چے اسے اولار دے پولار دے اشارہ گئی سوک چے ناس تیر ترے پناس تیر بائیں مونس گئی سوک چے پیو مورچہ کے ملاس تے کننو پجمبا دے مونس گئی بے مانا شدت خوف دے مونس بنا پرے دوائم دار اذا قضایتم الصلاة فرقتم کلچ تاسوس گار شوئے دمان زنان مون صلاة خوف دیو کرو فرض کا یا دوائے اللہ لرکو لاڑے ہو کناسے ہو کبٹا ڈوباننے ہے مانسا مجاہد دا پکار دی چی دا خدای ذکر دی نپریریم بیدتی ہوئی دے اتنا دوا ثابت ہے شوپا جمع کر ارے کس تارا خود نے ثابت شوئے اذا قضیتم الصلاة سنت تو ہونا ہوئی فتح الباری کے لیے کلی عمدہ قاری کے لیے کلی جو صلاة کے مطلق رائشی قرآن و سنت کے فرض سے مراد ہے اب در تمخی صلاة خواب ہم دا فرض دے بذا قضیتم الصلاة کلش تاسوس گار فے دا فرض مانزنا نقدہ یاد آئیم ولی فذکرو جمع را کرا ہمیں دیر دینوں کی راجی نے جمع دیتے اللہ یہ نکے دامت دب دیکھا فعزت مان انتم کلش تاسو پامن یائیم پامن شہد دشمن یردن لاڑا فاقیم و صلاتن برابر منز کوائیم برابر منز ہوت کہے پورا پر قیام پورا پر رکو سجدہ سوال دارے چدا مکی منز سے نہ گڑوڑ کہتے چی اور اکاد یو شان کی بل شان کی وہ نہ دی کئی کنا بیا بیو کی خزامرے کے بیو کی نا ان الصلاة کانت علی المؤمنین کتاب موقوتا رستقوال ذکر نشی چی منز دے پا مومنانو فرض کرشے وقت و اخبان نے ارگلے چراغی اوقات دن اوقات بہتا سننا بدلوائیں دانے چی بیا بے قضا روڑوں ولا تہنوا فی ابتغاء القوم مانزو سر زر بیا تشجیر روڑی تاکہ منزنہ کے دباز شیخان وانتا پا قتال کی لن منز لن مختصر ولی چتدلتا منزنہ کئی اگدو یا اور پسی تسبیحات اگدو ویلتا وہ کافر آگلی ہو را پر زولے بیا سستی مکہ تاسو پا طلب دا قوم کافرانوں کی ابتغاء من پائی پسی دل دائی کوشش کول پرے نگری چرتا ان تکونو تعلمون کہے تاسو دردمن لکو خودو کنا سورہ عمران کے تیر شو او خود کے دیتا زخمونہ رسے دلو کتے چرتا لگ زخمی ونتا ہے خیر دے بیان سستی مکاولے فینم یعلمون کما تعلمون دا کافران ہم دردمندی لکسنگ چے تاسو ہے آگی جنگ کئی نو تاسو والے نکوائیں اگر زخمی ہو جنگ کئی نو تچ زخمی ہم کوا کر تاخو پکے بلا فائدہ دا وترجون من اللہ ما لا یرجون تاسو امید ساتے دا اللہ نا داغسی سیائی نساتی آئی خود جنگ دا ثواب دا پارا نکئی کنا تاسو خود خدای رضا دا پارا کوئیں اور دے اللہ علم و حکمت دنو آدھا
دری صورت اول ایسا پارے کے اول ترغیب ہوں یشپاڑس احکام دے اصلاح دے رعیت دپارا اصلاح دا معلوم دے یتاماؤں اصلاح دائی دے نکاح مہرونہ اور کول زنانہ ہوتا دھوکہ نہ کول صفاؤ کرا مستحقین تا حق ور کول قانون دے میراث سب باب فحشا دارنگ آدم میراث النساء من کول دا نکاح دا منکوحۃ الابنا دارنگ نور محرمات بیا اصلاح دا معاملاتوں بیا منع دا حسدنا بیا ایفاء العہود بیا امیر البیت پا رجل وی بیا فیصلہ کو وقت شقاق کے آخری مسئلہ توحید حقوق اللہ و حقوق العباد پائی کے بیا زجرون و منافقانوں تا داغی لفظ قواعد بیان کرل وغیب تخویف و بیان دامر مسلح اہل کتابوں تا زجرون دولس آیتونوں کے داغی وہ لفظ قواعد بیان کرل آخر کے تخویف و بشارت ہو تو حصہ صورت شور ہو رہا دیکھیں بیان دے دا اصلاح دا قوانین و ذراعی سیاسی احکام ورتوئی اول حکم دار امانات دے حقوق دے اور کی عہد دا اور فیصلے دکھی گی پا قرآن پا سنت اور خلق دداری تابداری کئی سو کی چنہ کئی منافقان نداغی یہ پینزہ قواعد پیش کر اور بار بار زجرون آدم اطاعت رسول اور ترغیب اطاعت رسول تا دویم قانون و تیاری دا پار دا قتال اگئی پس زجر و مداہنین تا دریم قانون کہ مقاتلین دا سخل کی کہ دنیا پرست نہیں اور علتوں نے قتال ذکر کر بل بابو ددی سے پاگی کے منافقان تا زجرون بیان کر دائی پا اتو قواعد بان یا اعلان قتالو مسئلہ توحید اقسام دا منافقین میں پیش کرل سلور کہ دو سر قتال کوائے اور دو سر مکوائے دریم باب دری سے شوروں پائے کہ یہ حکم بیان شو تو قانون قتل خطائی دویم بیان سے تحقیق دمن اسلم اگئی پسی ترغیب الی الجہاد درے بیان سے قانون دے ہجرت مہاجرین لزائے ورکے سلورم بیان سے طریقت الصلاۃ فوجان تو مانزر طریقہ و خیب و حالت دخوف کے ذکر جمون کتاب موقوت تھے اتم حکم اس دلتا ذکر کئی یا اتم حکم کے مقصد سے حکم دے بے کتاب اللہ و عدم طرفداری دپار دفائنی یا ساتے پا قانون دا خدای کے دا خیانتگر و خلق ڈلا مکوائے داغی طرفداری مکوائے قانون بپری طریقہ چلے یا کم و خلق و چیر خیانتگر و دلکڑی دا منافقین داغی اسو قواعد زجرن ذکر کئی آئی دا پارا برٹنے
دغرنگی چا دا نبی خلاف کرے داغد قانون آئی دا پارا تخویف دے اچھا شرک کئی ناغی دا پارا تخویف اور دا شرک اقسام ذکر کئی آخر کے پا مسئلہ توحید بدا حکم ختمی دا حکم ابتدا کی مفسرین لکلی دغس یو منافق یو سړی غلا کړی و هغه بیا د یو يهودي کر امانت کې خور چې دا زما مال له تا کرب پروتي کله چې داو شو مال برآمد شو يهودي کر یہودی ہوئی جدا ہما کرا منافق سڑی پلان کی امانت یہ ہے دیوی ننا ندا تاغلا کرے پتہ نہ لگی جو غلط سوک گئے پیغمبر کزم نشو گرزولے چی کزے گرزولے چرا غل معلوم شی چلنا ورطولے دیل ورزی مفسرین لکھی پیغمبر عظموں کو قصد کو چی یہودی نے لاس پڑے کئی غلائے کرے دا گواہان پہ پیش پر معلوم ورکر برآمد سے دلیل سری و پریبانی چی نبی غیبدان نہ غیب نہ پوئی دا واقع سری دلیل لے پڑی سوچی دا خدای دا طرف خبر نہیں رہا دایتون نازل شد اللہ دا طرف نہ خبر ہو رہا ہے چی یہ نبی خطا کئی دا خلق و درو غلط قسمون کئی چمونگ غلانا نہ کڑی یہودی کڑے غلاگر دی بخبل نہیں یہودی غلاگر نہ پس آغین رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلازم دا یہودی پرے خور اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا انزلنا الیک الکتاب بالحق لتحکم بین الناس بما اراک اللہ یقیناً من را لے گلے تاتدا کتاب فرشتہ دید پارا کے فیصلے کے پمن زخل کو کی پاگے کے پوئے گرکڑے تاتا اللہ بما اراک اللہ من علمک اللہ دیدے کرا فیدر دا سندی ویلی چلے تحکم بین الناس بہی کتاب میں دل نازل کرے چھپا ایک کتاب فیصلے کے نہ فیصلے بکے بما اراک اللہ سچ خدای تعالی پوئے در کرے پدی کتاب کے نہ پوئے در رسول سنا آگے تو سنت ہوئی احادیث